ريلوي انتظاميا جي بي ڌياني سبب شهدادپور ريلوي اسٽيشن تي ملت ايڪسپريس جو اسٽاپ ختم ڪرڻ باوجود به مسافرن کي اڳواٽ ٽڪيٽون ڏئي پريشان ڪيو ويو. مقرر وقت ملت ايڪسپريس بنا اسٽاپ جي رواني ٿي وئي، مسافرن پاران ريلوي عملدارن خلاف ڌرڻو هڻي احتجاج ڪيو ويو. ان موقعي تي هنن چيو ته هڪ پاسي ريلوي انتظاميا پاران ملت ايڪسپريس جو اسٽاپ ختم ڪيو ويو آهي ته ٻئي پاسي مسافرن کي ٽڪيٽون جاري ڪري پريشان ڪيو پيو وڃي. انهون ني گاڙي روڪي نهي گاڙي نڪل گئي هم ني ان سي پوڇا ڪه رهي يي تو بند هو گيا اسٽاپ نه انهون ني همي بتايا اور 10 منٽ پهلي ٽڪيٽ ڀي خريدي هي ادهر سي هي اور آن لائن ٽڪيٽ ڀي لي ٿي. پريس ڪلب جي صدر ارشاد ظفر بخاري مسافرن ۽ ريلوي انتظاميا وچ ۾ ٽياڪڙي ڪندي ملت ايڪسپريس کي روهڙي ۾ اسٽاپ ڪرائڻ بعد مسافرن کي تيز گام ٽرين ذريعي موڪلڻ جو يقين ڏياري احتجاج ختم ڪرايو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ پي ڪي.